پہاڑاں تے ریگستان تے مشتمل ہک خطہ ہے، جیندی لمبائی ہے 1650 میل، جیندی چوڑائی ہے میرے شیعہ سنی بھائیو 600 میل، یعنی مکلائی۔ حضرت سلیمان بن داؤد نبی دے زمانے وچ ایں خطے دا ناں عرب رکھا ڳیا ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے سے۔ میرے شیعہ سنی بھائیو، اے عرب ترائے حصہ تے مشتمل ہے سے۔ جیڑھا اس دا بلند حصہ ہے، اس کوں تہامہ آکھا ڳیا ہے۔ جیڑھا اس دا تلواں حصہ یعنی نشیبی علاقہ ہے، اس کوں سئیں نجد آکھا ڳیا ہے۔ اس دا جیڑھا درمیان والا حصہ ہے، اس کوں حجاز آکھا ڳیا ہے۔ جیڑھے حاجی صاحبان ٻیٹھے، انہاں دا ذہن پہنچ ڳیا ہوسی۔ جیڑھے نہیں حاجی صاحبان ڳئے تے مالک گھن ونڄے، میں ہور تشریح کر ݙیواں، اہل سنت بھراواں کوں سمجھ آ ونڄے۔ حجاز عرب دی او سرزمین ہے جتھاں مکہ اور مدینہ موجود ہے۔ ایکوں اڄے ہی سمجھ نہیں آئی۔ اے بلوڑ دی دھرتی ہے، 9 محرم ہے، ایجھاں ذہین مجمع جنت اچ ٻہہ کے تساں جنت والا ماحول بݨائی ٻیٹھے ہو۔ نبیاں دے سلطان تے ایمان گھن کے آئے، بتول دے بابے تے کلمہ پڑھئی۔ وت اتنا واؤ جی، میں شاہ عیسیٰ دھرتی دے وچ کھڑو کے آکھݨ دا ایݙے وݙے اجتماع شیعہ سنی چ حق رکھداں، کتنے ٻولو گے، کتنے سارا لاؤ گے۔ جݙاں اڄاں وی کسے بندے کوں حجاز دی سمجھ نہیں آئی، حجاز عرب دی او سرزمین ہے جس سرزمین تے اللہ دے اس آخری نبی ظہور کیتے، جس دے آخری نبی ہووݨ دی گواہی عرش آلاں پہلے ݙتی ہے، فرش آلاں بعد اچ ݙتی ہے۔ تہاݙیاں زندگیاں دراز ہن، بسم اللہ سئیں۔ واہ جی، سمجھ تاں آندی پئی ہے نا سئیں۔ عرش آلاں سئیں زوار صاحب پہلے ݙتی، فرش آلاں خان جی بعد اچ ݙتی۔ میرے شیعہ سنی بھائیو، اس عرب وچ بہت سارے قبیلے خاندان آباد ہن۔ کجھ قبیلے گھوڑے سواری وچ مشہور ہن، کجھ قبیلے حسن و شجاعت وچ مشہور ہن۔ تساں سر ہلیندے ہو، میں لفظ ودھیندا ہاں، کوئی شک نہیں، گرمی زیادہ ہے، لیکن تیرا دھیان ہویا تے جنت والا ماحول بݨ ویسی، گرمی سردی تبدیل ہو ویسی۔ کجھ قبیلے، میرے شیعہ سنی بھائیو یاد رکھے، مہمان نوازی وچ مشہور ہن۔ اے مخدوم صاحبان دی دھرتی ہے تے میں تہاݙے ݙاݙے نانے دی ستر آکھݨا چاہنداں، ٻولے نہ ٻولائے بابا جی، تہاݙے مقدر دی بات ہے۔ کجھ قبیلے عرب وچ سخاوت وچ مشہور ہن۔ بندہ سر ہلائے، میݙا دل پیا آہدے غلام عباس ہݨ سر نہ ہلاون، زبان ہلاون، لفظ تبدیل چا کر۔ ایسے قبیلے وی عرب وچ سخاوت وچ مشہور ہن، اچ بلوٹ آلیا، جیڑھے روٹی منگݨ آلے کوں اٹھاں دی قطار دی مہار چا ݙیندے ہن۔ سمجھ تاں آندی پئی نا سئیں؟ جیڑھے روٹی منگݨ آلے کوں اٹھاں دی قطار دی مہار چا ݙیندے ہن۔ کجھ قبیلے میرے شیعہ سنی بھائیو، دیرے داری وچ مشہور ہن۔ ہک ایسا قبیلہ عرب وچ ہئی جیڑھا تیر اندازی وچ مشہور ہئی۔ اس قبیلے دا نام ہئی کندی خاندان۔ اس کندی خاندان دا جیڑھا سربراہ ہئی، میرے شیعہ سنی بھائی، جوانو، بزرگو، پوری توجہ، اڄ دی مجلس تہاݙے واسطے۔ اڳلے سال کون مرے، کون جیوے۔ میرا 2، 2.5 گھنٹاں دا مضمون ہے، چلو میں چاہنداں جو 2، 2.5 گھنٹاں دا مضمون اتھے ہی منے گھنٹے سوہݨا کر کے مکمل کراں۔ ظاہر۔ میرے شیعہ سنی بھائیو، جس قبیلے دے سردار دا نام ہئی امرؤ القیس۔ اس امرؤ القیس دی بیوی دا نام ہئی جناب ہند خاتون۔ جنہوں اڄے سمجھ نہیں آئی، ساݙے ملک پاکستان بݨݨ توں پہلے سئیں ساݙی دھرتی کوں ہندوستان آکھا ڳیا ہے۔ پڑھے لکھے احباب ٻیٹھے ہو میرے شیعہ، اس وجہ تے بزرگو بھائی جان آکھا ڳیا ہے ہندوستان، اے دنیا دا واحد خطہ ہے، واحد دھرتی ہندوستان ہے، جیڑھی زرخیزی تے شادابی دے لحاظ نال بہت اچھی ہے۔ چلو تساں سر ہلائے، میں مطمئن نہیں تھیا، میں وت ہور لفظ آکھاں۔ اے او ہندوستان دھرتی ہے دنیا دی جتھاں چار موسم پئے ویندے۔ جیکوں اڄاں سمجھ نہیں، جݙاں حضرت آدم علیہ السلام، چلو اے تاریخ، اے ہور میرا مضمون، ہک جملہ سامݨے آ ڳئے، چلو میں عرض کیتی ونڄاں۔ بلوٹ آلیا، جݙاں حضرت آدم علیہ السلام جنت وچوں واپس آئے نا سئیں، جیڑھا 250 درخت اللہ دا نبی جنت وچوں گھن کے آئے، او 250 درخت تیݙے ہندوستان دی سرزمین تے اللہ دے نبی لائے۔ جیڑھا حاضر ٻیٹھے سئیں۔ مہربانی سئیں، مہربانی جنہاں اوکھی سطر تے اتنا سوہݨا استقبال کیتا۔ سمجھ آ، اے تہاݙی خاموشی وی ہک توجہ دی دلیل ہے جو میرے آوݨ دا حق ادا ہوندا پئے جو تساں سݨدے سݨا ٻیٹھے ہو سئیں۔ میرے شی ڳل ہور پاسے نہ چلی ونڄے سئیں۔ اس وجہ توں لوگ اپݨیاں بیٹیاں دا ناں ہند رکھدے ہن۔ کیوں رکھدے ہن؟ جیویں ہندوستان دی سرزمین زرخیزی تے شادابی دے لحاظ نال اچھی ہے، اللہ ساݙیاں بیٹیاں دے نصیب وی ایویں اچھے بݨیسی۔ جملہ ایہو جیندے واسطے میں اتنی محنت کیتی ہے، سن 41 یا 40 ہجری دے لگ بھگ جناب ہند خاتون دی جھولی اچ اللہ نے ہک بی بی the ظہور کیتے، جس بی بی کوں اڄ پوری کائنات ملکہ وفا، مصدر عصمت جناب سیݨ رباب سݙیندے ہن۔ مہربانی سئیں۔ توجہ ہے نا سئیں؟ جیکوں سیݨ، سئیں سمجھ تاں آ رہی ہے نا سئیں؟ سیݨ رباب سݙیندن۔ میری سیݨ رباب دی انتہائی حیا اور عصمت دی فضا وچ تعلیم و تربیت جݙاں مکمل ہوئی ہے، رشتے آوݨا ہک فطرت دی بات ہے سئیں۔ اتھے میرے آقا امیر المومنین دا فرمان ہے، سارے حبدارو یاد رکھے، پہلے 7 سال اپݨے بچے نوں بادشاہ بݨا کے رکھو، دوسرے 7 سال اپݨے بچے نوں غلام بݨا کے رکھو، تاکہ او باغی نہ ہووے۔ آخری تیسرے 7 سال اپݨے بچے نوں اپݨا مشیر بݨا کے رکھو۔ میری سیݨ شادی دی عمر اچ قدم رکھا، رشتے آوݨا ہک فطرت دی بات ہے۔ شہزادگان حجاز و تہامہ، شہزادگان عرب دے رشتے امرؤ القیس دی دھی کیتے امرؤ القیس دے دروازے تے آوݨ لڳ ڳئے۔ میرے شیعہ سنی بھائیو، اپݨے بیٹاں دے بادشاہ رشتہ لے کے جݙاں امرؤ القیس دے دروازے تے بلوٹ آلے آوے نا، امرؤ القیس گھر اچ آ کے آکھے نا، بیٹا مہمان ہن۔ بابا جان کون مہمان؟ بیٹا فلاں عرب دا بادشاہ تیرے رشتے واسطے اپݨے بیٹے دا رشتہ لے کے میرے دروازے تے آئے۔ بی بی لہجہ تبدیل کر کے پئی آہدی ہے، بابا، عرب دے گستاخ بادشاہواں کوں ݙس ݙیو، اڄ دے بعد میں تہاݙے گھر وچ کسے شریف دی امانت ہاں۔ جیڑھا بندہ ہا، تھوڑا مائیک دا آواز ݙیویں بھیجا۔ میں تہاݙے گھر وچ کسے شریف دی سئیں امانت ہاں۔ میرے شیعہ سنی بھائیو، سن 54 ہجری وچ میری سیݨ رباب خواب پئی ݙیہدی ہے۔ بی بی آہدے، میں خواب پئی ݙیہدی ہاں، بہت خوبصورت باغ ہے سئیں، جیندا جنت توں سوہݨا ماحول ہے، ہیرے جواہرات نال مرصع ایندے محلات ہن، جیندیاں دیواراں سونے اور چاندی دیاں ہن۔ بی بی آہدی ہے، میں دل اچ بلوٹ آلیا خواہش پیدا کیتی ہے، اتنا خوبصورت باغ ہے، کیوں نہ ہووے میں اس باغ دی سیر کراں۔ تہاݙی داد دعا توجہ دی قسم ہے تے حق ادا کر ݙتے۔ بی بی آہدی، میں پہلا قدم چائے سیر کرݨ کیتے، میرے کناں تے مستور دی آواز آئی ہے، ماشاءاللہ۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے یار، جیکوں تاریخ نال پیار ہے، خان صاحب میرے ݙیکھݨا ہے یا اے تھا بہت میرے سامݨے آ بہت۔ توجہ ہے نا سئیں؟ تساں میرے پاسے ویکھݨے سئیں، میری ہر بندے تے نگاہ ہوندی ہے۔ او ذاکر ذاکر نہیں جیڑھا بندہ کہیں دی نفسیات نہ سمجھے۔ میں بڑی نفسیات خان دی تھوڑی ڄاݨدا۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ بی بی آہدی ہے، میں ݙوجھا قدم چائے، وت آواز مستور دی ہے، لہجہ تبدیل ہے۔ وت میرے کناں تے آواز آئی ہے، حسبی اللہ۔ جیڑھا تاریخ سݨ کے ٻولݨ دا آہدی ہے۔ بی بی آہدی ہے، وت میں تریجھا قدم چائے، لہجہ تبدیل ہے۔ مخدوم صاحب، آواز مستور دی ہے، اس بی بی آکھے، ماشاء اللہ۔ کتنے ٻولو گے، کتنے سر لاؤ گے؟ زوار صاحب، معرفت دے آنسو ہن جنہاں دی ہنجو آندیاں پئین فضیلت اچ۔ بی بی آہدی ہے، میں چوتھا قدم چائے، آواز مستور دی ہے، لہجہ تبدیل ہے۔ وت میرے کناں تے آواز آئی ہے، بسم اللہ۔ بی بی آہدی ہے، میرے قدم رکے نا، جوانو بزرگو، میں سوچݨ لڳ ڳئی ہاں مخدوم صاحب، کیا میں توں پہلے وی اس باغ اچ سئیں کوئی موجود ہے؟ بی بی آہدی ہے، جݙاں میں سوچے تاں چار بیبیاں میݙے سامݨے آئیاں۔ جیکوں تاریخ نال پیار ہے، سینہ بسینے والی ذاکری نال میں جاں قائل نہیں۔ توں ذاکری سݨی کر، تاریخ سݨی کر، میرا شیعہ سنی بھرا۔ جݙاں چار بیبیاں سامݨے آئیاں، بلوٹ آلیا، میکوں ممبر دی عزت دی قسم ہے، رباب ویکھ کے آہدی ہے، میں توں پہلے اس باغ اچ تساں کون ہو؟ آہدین، اساں کافی انتظار توں تہاݙے استقبال کیتے کھلوتیاں ہیں۔ جیڑھا حاضر ٻیٹھے۔ بی بی آہدے، اگر میݙے استقبال کیتے ہیوے اس باغ اچ موجود، میکوں اپݨا تعارف کراؤ، تساں ہیوے کون؟ پہلی بی بی مسکرا کے آہدی ہے، نام میݙا حوا ہے، آدم دا میں حرم ہاں، بشریت دی میں ماں ہاں۔ زبان ہلا جیڑھا ہݨ حاضر ٻیٹھے۔ دوسری بی بی آہدی ہے، نام میرا مریم ہے، قرآن اچ میکوں بتول آہدن، عیسیٰ دی میں ماں ہاں، عمران دی میں دھی ہاں۔ تیسری بی بی آہدی ہے، نام میرا آسیہ ہے، قرآن اچ سئیں قصہ میرا موجود ہے۔ چوتھی بی بی آہدی ہے، نام میرا کلثوم ہے، موسیٰ کلیم اللہ دی میں بھیݨ ہاں۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے یار، جیڑھا حاضر ٻیٹھے۔ بی بی، تساں اتنی شان دیاں مالک بیبیاں، تے تساں میݙے انتظار اچ سئیں، استقبال اچ، اس باغ اچ۔ او بیبیاں آہدین، اساں کلیاں نئیں۔ جیڑھا حاضر ٻیٹھے یار، کلیاں نئیں۔ اس باغ دے تخت دے اتے ہک ساݙی سیݨ ٻیٹھی ہے، جس ساکوں حکم ݙتے، ونڄو اس باغ اچ استقبال کرو، میݙی مہمان خاص پئی آندی ہے، اوکوں بڑے عزت احترام نال میرے کول لے آؤ۔ بابا جی، بی بی آہدی ہے، میں سوچݨ لڳ ڳئی ہاں، اللہ ڄاݨے جیندیاں کنیزاں اتنی عزت شان دیاں مالک ہن، اللہ ڄاݨے او بی بی کوں اللہ کیا مقام، کیا رتبہ عطا کیتا ہوسی، جیڑھا حاضر ٻیٹھے یار۔ بی بی آہدی، جݙاں میں ٹریاں، انہاں کنیزاں میکوں نال رلائے۔ میں ݙٹھے عصمت اور نور دے تخت تے ہک سیݨ ٻیٹھی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ایں توں سوہݨا لفظ یار میݙی ذاکری چ کوئی نہیں۔ عصمت اور نور دے تخت تے بھائی جان، زوار صاحب، چاچا جی، مخدوم صاحب، سیݨ ٻیٹھی ہے۔ میں کوشش کیتی ہے، کیوں نہ ہووے خان جی دے قدماں تے بھائی جان میں ہتھ رکھاں۔ جݙاں میں قدماں تے ہتھ رکھݨ دی کوشش، بی بی میݙے ہتھ چائن، ہاں نال لائس، میݙی پیشانی چم کے پئی آہدی، او امرؤ القیس دی دھی، مبارک ہووی، میں بتول تیکوں اپݨی نونہہ بݨا چھوڑا ہے۔ اڄاں میں فضائل کر رہیا ہاں، اے تیݙے معرفت دے آنسو ہن، توں لفظ سݨدا۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، میں تیکوں اپݨی نونہہ بݨا چھوڑا ہے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، جیڑھا عزادار اڄاں تک نہیں رو سڳا۔ میݙی سیݨ قدماں تے ہتھ رباب رکھ کے آہدی ہے، بی بی، میکوں جو اپݨی نونہہ بݨایا وے، میکوں اپݨا تعارف کراؤ۔ تساں ہیوے کون؟ جیڑھا ویکھدا میرے پاسے ٻیٹھے۔ بلوٹ آلیا، بی بی آہدی ہے، میں اللہ دے آخری نبی دی میں دھی ہاں۔ اللہ دے خانہ زاد علی دا میں حرم ہاں۔ مرج البحرین دے موتی حسن تے حسین دی میں ماں ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا حاضر ٻیٹھے یار، تھوڑا جیہا مزاج ملیسو سہی۔ بی بی، اپݨا تعارف کرائے۔ ذرا میکوں ہݨ میرے سرتاج دا تعارف کراؤ۔ میرے سرتاج دا ناں کیا ہے؟ بی بی آہدی ہے، تیرے سرتاج دا ناں ہے حسین۔ جیڑھا باغ ݙٹھے نا، اے میرے حسین دی سلطنت دا ہک جز ہے۔ باقی مشرق توں مغرب، شمال توں جنوب، پوری کائنات اچ 18,000 جنس میرے حسین دی غلامی تے فخر کریندی ہے۔ آہدی ہے، بی بی، میکوں جو اپݨی نونہہ بݨایا وے، آخر منگݨی دی کوئی نشانی ہوندی ہے۔ میݙے کول ماں باپ پچھے، میں انہوں کیڑھا جواب ݙیساں؟ اس بی بی تخت تے ٻہہ کے کنیزاں کوں حکم ݙتے، اس باغ اچوں پھل تروڑو۔ بیبیاں پھل تروڑن، بلوٹ آلیا۔ میݙی سیݨ سیدہ اپݨے ہتھاں نال، ملنگ جیویں زوار صاحب، پھلاں دا ہار بݨایا ہے۔ سئیݨ رباب دے ڳل اچ پایا ہے۔ اے بلوٹ ہے بابا، مخدوم صاحبان عزادار ٻیٹھے، مجلس دی زینت لوگو، ناراض نہ تھیا کرو۔ بابا جی، تہاݙی کنیز دا پتر ہاں، قدماں تے ہتھ لا کے، ایں توں سوہݨا لفظ، کیونکہ میݙے ہک اپݨے دل دی ہک حسرت دا اے لفظ ہے۔ میݙی سئیݨ ہک پھلاں دی چھوٹی جئی ڳانی بݨائی ہے، سڄے ہتھ اچ پوائی ہے۔ فرمائے نے، جݙاں ماء پچھی تاں کوئی ڳانی ݙکھاویں۔ میں بتول ایں ہتھ اچ ڳانی پاتی ہئی تے میݙا ہتھ ترٹ ڳیا ہا۔ تیݙی مرضی یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄاں میں بی بی the فضیلت پیا پڑھداں تے تساں تاں ہݨے نال گریے دیاں صداواں بلند چا کیتیاں سے۔ ایکوں آہدن عقیدت آلی، معرفت آلی عزاداری۔ تیݙے سݨݨ توجہ دی کیا بات ہے۔ میں راضی ویندا پیاں، 9 ݙینہہ تھی ڳئن میکوں پڑھدیں، دعا کر کے جا رہیا۔ شالا اے جھئیں علاقے ایویں آباد رہون، ذکر حسین دے نال مخدوم صاحبان کوں مالک آباد رکھے، جیڑھے تہاݙے ساݙے ہنجوں واسطے اتنا سوہݨا سبب بݨیندن، اہتمام کریندن۔ ہا، اے ماء کوں وکھاویں۔ میرے شیعہ سنی بھائیو، 56 ہجری وچ، بس انتظار نہ کراؤں، 56 ہجری وچ امام حسین علیہ السلام دی بارات مدینے چوں حلب شہر دو ٹری۔ جݙاں حلب شہر دو ٹری ہے نا، رضوان جنت جنت چھوڑ کے حسین دے کمی بݨ کے حسین دے براتیاں کوں کھاݨے ودے کھویندے۔ حسین دی بارات جݙاں حلب شہر اچ پہنچی، امرأ القیس دی دھی بیٹی سئیݨ رباب دے نال امام حسین علیہ السلام دا عقد ہویا۔ جدوں عقد ہوئے، لفظ ایہو ہے جیندے واسطے میں ہݨ اتنا مضمون دی تمہید ٻدھی ہے۔ زوار صاحب، قدماں تے امرأ القیس ہتھ رکھ کے آہدے، میں ہک ذرہ ہم، میکوں پہاڑ جتنا مقام عطا کیتا وے، لیکن میں اتنا ڄاݨداں، کائنات مٹ ویسی، اڄ توں لے کے محشر تک تہاݙی نسبت دی وجہ توں میرا نام زندہ رہسی۔ جیویں اڳے میرے تے مہربانی، احسان، شفقت کیتی وے، ہݨ احسان کرو، اڄ دی رات بارات ٹکاؤ چا۔ تہاݙی بارات آرام کریسی، میں خدمت کریساں، میں دکاں چ بند کرا کے اٹھاں تے سوار کریساں۔ بارات ٹک پئی بلوٹ آلیا۔ امرأ القیس دی دھی دا جہیز رباب دا صندوقاں چ بند پیا تھیندے۔ اٹھاں تے نوکر کنیزاں سوار پیاں کریندن تے جݙاں ڈھلی اے رات، رنے امرأ القیس۔ کݙاں رنے؟ جݙاں امرأ القیس نوکر تے کنیزاں دے پاسے ݙیکھ کے آکھیا نا جو تیر کمان چاؤ، میݙی دھی دے جہیز آلی صندوق اچ تیر کمان رکھو۔ مرحبا، مرحبا، تیرے سمجھݨ توں صدقے۔ تیر کمان چاؤ، میری دھی دے جہیز آلے صندوق اچ رکھو۔ تیر دا نام ہے، نوکراں تیر چائے۔ نوکر رنے، امرأ القیس رنے، کنیزاں رنیاں، تساں رنے وے میری زبانی سݨ کے۔ ایہے ویݨاں دی آواز سݨیے حجرے عروس اچ ٻہہ کے سئیݨ رباب۔ بی بی فرمائے، کنیز ونڄ میݙے بابے کوں سݙیا، میݙا بابا کیوں ودا روندے؟ میݙے فراق اچ سہی روندا پئے؟ کیوں پیا روندے؟ آہدی اے سئیݨ تیرے فراق اچ اتنا نہیں روندا۔ اماں کیویں؟ آہدی اے سئیݨ جس ویلے دا تیݙے بابے نوکراں کوں حکم ݙتے جو میݙی دھی دے جہیز اچ تیر کمان رکھو۔ پوری ذمہ داری دے نال روایت پڑھ رہیا، رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ آہدی اماں، تیر کمان، میں تاں اس گھر اچ ویندی پئی ہاں جیندی نوکری ملائکہ کریندے۔ میکوں بابا سوہݨے کپڑے ݙیوے ہا، یمنی در ݙیوے ہا، یمنی چادراں ݙیوے ہا، صحیح زوار صاحب۔ بابے تیر کمان کیوں رکھائے؟ ہک واری میݙے بابے کوں ٻلاؤ نا تے میݙے حجرے اچ گھن آؤ۔ دائی ٹری پیغام ݙتا، امرأ القیس آہدے جݙاں میں رباب دے حجرے اچ آیاں، میݙی دھی پلنگ تے نہیں، مٹی تے ٻیٹھی ہے۔ اکھیں نسی چاچا ساوݨ دے بدل ہن، بھلا ہووے جنہاں اوکھی سطر تے ہائے کیتی ہے۔ آہدی ہے، بابا، اے سچ ہے؟ تساں میݙے جہیز اچ تیر کمان رکھائے تے روندے پئے ہو؟ بابا، اے وی میں ڄاݨدی ہاں، جݙاں 4 سالاں دی میݙی عمر ہوندی ہے، تساں رات دے اندھیرے اچ میݙا ہتھ نپ کے حویلی توں ٻاہر گھن ویندے ہاوے، ݙسیندے ہاوے، ایں گوݙی لویندی ہے، ایں تیر کمان اچ پویندا ہے۔ مرحبا، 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 سارے رلو نا بھائی جان۔ نوکرا حوصلے نال جوانی ماݨے۔ ایں تیر کوں چھک، تہاݙیاں حیاتیاں ہوون چاچا۔ ایں تیر کوں چھک ݙیویندا ہے، ایں ڳوݙی لویندی ہے۔ بابا، جیڑھے گھر اچ میں ویندی پئی ہاں، میکوں یمنی چادراں، یمنی در ݙیو ہا۔ دھی دی ڳل سݨی بلوٹ آلیا۔ امرؤ القیس دھی دا سر چم کے آہدن، رباب نہ روا، میں آپوں تیر کمان نہیں رکھا۔ کیویں بابا؟ جس رات جس محمد دی دھی تیکوں خواب اچ نونہہ بݨا ڳئی ہئی نا، اسے رات اسے بتول دا بابا محمد میݙے کول آ کے آکھیس، امرؤ القیس، جݙاں دھی دی ݙولی گھر اچ ٹورݨ لڳیں، دھی دے جہیز اچ تیر کمان ضرور رکھیں۔ جݙاں شریفاں تے وقت آ ونڄے، مٹی سونے توں ڈھیر مہانگی ملدی ہے۔ مرحبا، مرحبا، حوصلے نال جوانی بݨے۔ اڄ باب الحوائج اصغر دی شہادت بے اولاد ہے، اڄ منگ۔ جیڑھی تیری دعا زندگی اچ قبول نہیں تھی، دل اچ رکھ۔ میں عقیدے والا انسان ہاں۔ بس عزادارو، زیادہ انتظار نہ کراواں، مضمون والے پاسے آ جاواں۔ جنہاں اکھیں کوں انتظار ہے ویݨ کر کے رووݨ دی۔ میرے شیعہ سنی بھائیو، حسین دی بارات حلہ وچوں واپس مدینے ٹری۔ جݙاں آ پہنچے نا بتول دی حویلی، توں ڄاݨدے میں کتنا مضمون چھوڑ ݙتے سے۔ بابا جی، بتول دی کڑی نال کڑی ملاوݨا چاہنا۔ سیدہ دی دہلیز تے جݙاں آ رکی ہے نا ݙولی، تساں اڄ وی، اے تہاݙی ساݙی عقیدت دی دھرتی ہے، سادات، مخادیم جتنے ٻیٹھے ہو نا، اڄ وی تہاݙے بابا جی سادات دا بڑا احترام ہے ساݙے ملک پاکستان اچ۔ اونویں ہر جگہ سادات دی عزت ہے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے تے اے عقیدہ جیڑھے سادات دی وجہ توں ساݙا بچا ودا ہے۔ اڄ وی شریف لوگ ہن، اے ساݙے بکھر ہو گیا دی کنارے نا، اڄ وی شریف لوگ نونہاں کوں گھن کے آون نا، پہلے پہلے نونہہ کوں جݙاں تے آندی ہے، آہدن ݙولی روکو چا، میݙیاں دھیاں کوں سݙو، قرآن چائی آون، قرآن دے سائے تلے بھرڄائی کوں کمرے اچ گھن آون۔ تئیں جو چپ کر کے سݨا، میں غلط آکھے؟ ایویں ہے نا سئیں؟ شریف لوگ ایویں کردے ہو نا چاچا؟ جوانو بزرگو، انجے ہے نا؟ میکوں ممبر دی عزت دی قسم ہے، اصغر دی اماں رباب ݙولی توں لتھی، دہلیز سیدہ تے پیشانی رکھ کے آہدی ہے، اڄ دے بعد میں تیݙی نونہہ بݨ کے نہ آئی دروازے تے، تیݙیاں دھیاں دی کنیز بݨ کے آئی ہاں۔ پہلا قدم سیݨ رباب حویلی دے اندر رکھے، اشارہ سمجھے۔ بس ہݨ میں مصائب شروع پیا کرداں۔ اے انج علی دیاں دھیاں قرآن دی چھاں تلے بھرڄائی کوں گھدی آندیاں۔ جݙاں گھدی آندیاں نا، چاچا تیݙی ضعیفی تے اتنا سوہݨا ماتم کیتے، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، تریجھے قدم تے رباب دے قدم رکے۔ ہک ہتھ عالیہ دے قدماں تے رکھے رباب، ٻیا سیݨ ام کلثوم دے قدماں تے رکھے۔ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، کنیز تے منت لوائے، اڄ دے بعد میکوں بھرڄائی نہ سݙائے۔ میݙا پہلا ݙینہہ ہے تہاݙے گھر وچ، او کیڑھا ماتمی ہے جیڑھا ہتھ رکھدے 9 محرم کوں ستر تے ہݨ ہائے تے ماتم نہ کرے۔ رووݨی میرے پاسے ویکھیں، آہدی اڄ میݙا پہلا ݙینہہ ہے گھر وچ، تہاݙے بھرا حسین دے مزاج توں میں واقف نہ۔ میکوں خان جی آہدی ہے، بھرا دا مزاج زوار صاحب ݙسو، تاکہ تہاݙے بھرا دے مزاج مطابق بلوٹ آلیا رڄ کے میں حسین دی خدمت کر سڳاں۔ زینب ماتم کر کے آہدی ہے، بھئی اتنا خیال رکھیں، ساݙے حسین کوں تریہہ ڈھیر لڳدی ہے۔ مرحبا، مرحبا۔ آواز ودھا یار، آواز مائیک دا ݙیویں بھائی۔ سبحان اللہ، اے ہݨ رنے ہو جیویں میں نوکر ہاں سئیں، نوکر ہاں سئیں، ساݙے بھرا کوں سئیں بابا پیاس تریہہ، بزرگو، شیعہ سنی بھائیو، ڈھیر لڳدی ہے۔ جݙاں ساݙی اماں وسدی ہے نا زوار صاحب، میکوں ممبر دی عزت دی قسم، ساݙی ماء حسین دے بستر دے چوگردوں پاݨی دے جام بھر کھڑاوے ہا۔ اللہ نے سیݨ رباب دی جھولی وچ سن 57 ہجری، 20 رجب، ہک بیٹی دا ظہور کیتے، جس دا نام حسین، کیونکہ میں بار بار اس وجہ تے تفصیل نال مضمون سمجھا کے پڑھداں جو اہل سنت بھائیاں کوں سمجھ آوے جو بی بی کوں اللہ اولاداں کتنی عطا کیتیاں تے کݙاں کݙاں عطا کیتیاں۔ 20 رجب 57 ہجری چ اللہ نے بی بی کوں ہک بیٹی دا ظہور ہویا، سیݨ رباب دی جھولی چ۔ حسین بادشاہ جیندا ناں ماء زہرا دے ناں تے فاطمہ رکھا۔ ناں فاطمہ رکھا، سمیندا سینے تے ہا، سکون دی وجہ توں سݙیندا ہا۔ سارے آکھو چا نا، سکینہ۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، ایہو سینہ ڳلیندے ڳلیندے شام کلہی سم ڳئی ہے۔ مرحبا۔ اڄ رات دا مہمان ہے، کل توں بعد سکینہ کوں پیو دا سینہ نہیں لبھݨا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں بزرگو، حوصلے نال سہی۔ گرمی ڈھیر ہے، میں چاہنداں مضمون تھوڑا سمجھا کے ہور سوہݨا کر کے مکمل کراں۔ 60 ہجری، 9 رجب، ہک بیٹے دا ظہور ہویا، جس دا نام بابے علی دے ناں تے علی رکھا۔ زمانہ علی اصغر سݙیندے، جیندی شہادت تے اڄ توں رووݨ ہے۔ لوگ آہدن شیعہ روندن، ایں کیوں نہیں آہدا، مر کیوں نہیں ویندے؟ اللہ نے میرے مک ڳئی تمہید تے مصائب شروع پیا کرداں۔ اللہ نے ہݨ مضمون تیکوں سمجھ اچ آ ڳئے۔ بلوٹ آلیا، اللہ نے سیݨ رباب کوں ݙو اولاداں عطا کیتیاں، ہک پتر، ہک دھی۔ پتر کربلا دی زینت، دھی شام دی زینت۔ توں آہدیں شیعہ مر کیوں نہیں ویندے؟ اساں کفن اچ رووݨے، محشر تک رووݨے، کیڑھا ݙکھ شیعہ کوں کھا ڳئے؟ زوار صاحب، تیݙے ماتم دی قسم ہے، بلوٹ آلیا، ایہو ݙکھ کھا ڳئے جیڑھا مسلماناں پتر کوں کربلا تیر مارا ہا، تیر وݙا ہا، ڳل چھوٹا ہا۔ جیڑھے مسلماناں دھی کوں تماچے مارے ہن، ہتھ وݙے ہن، رخسار چھوٹے۔ رو رو کے آہدی ہے، جیویں مارے ہئی، اڄ میݙا غازی ہووے ہا۔ مرحبا، مرحبا، تھوڑی بیس ݙیویں بھائی۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں، لکھ واری آکھاں، اڳلے سال ہی 9 محرم کوں ہوسی، جیڑھا ہوسی۔ میں اس شہزادے دا مصائب شروع کیتے جیندی ساری زندگی سفراں چ گزری ہے۔ بندے سوچݨ لڳ ڳئے سن، سفراں چ گزری ہے شہزادے دی۔ 9 رجب کوں ظہور ہوئے، 28 رجب کوں غریب سئیں بابا مدینہ چھوڑے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، 19 ݙینہاں یا 18 ݙینہاں دا ہا، جݙاں ماء چا کے ٹری ہے۔ اتھائیں جھولی چا کے دعا منگدا رہنداں، دعا منگی کر، شالا کہیں ماء دا جھولی آلا نہ مرے۔ خدا نہ کرے، جوان نہ رووے نہ بابا، میکوں دنیا دا سہارا گھنݨا پوندے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، ماء کہیں دے دا سیریاں آلا مرے۔ میں اکھیں نال ویکھے بلوٹ آلیا، عورتاں مکاݨ ݙیوݨ ویندیاں نا، او ماء کوں پرچاوݨ ویندن جو تیݙے سیریاں آلے دے وݙے ارمان ہن۔ او ماء پتر دا ڳانا چائی ٻیٹھی ہوسی، سیرا چائی ٻیٹھی ہوسی، تے خدا نہ کرے تے جئیں ماء دا جھولی آلا مرے، او عورتاں چ نہیں ٻہندی، وکھری مٹی تے ٻیٹھی ہوندی ہے، چھوٹے چھوٹے چولے چائی ٻیٹھی ہوندی ہے، کھݙوݨے چائی ٻیٹھی ہوندی ہے۔ ہکو ویݨ کر کے آہدی ہے، تیݙی موسم تاں ماء دی جھولی سمݨ دی ہئی، میݙی جھولی کلہی چھوڑ ڳئی ہے۔ مرحبا، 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 سبحان اللہ۔ نوکر ہاں چاچا، حوصلے نال، گرمی ڈھیر ہے، لیکن کوشش کرینداں توڑ تک ہر بندے دی اڄ اکھ شامل ہووے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، ایہا توجہ ہے۔ سیݨ رباب تے وفا دی حد مک ڳئی ہے۔ حسین دی شہادت دے بعد جتنا عرصہ زندہ رہی اصغر دی اماں، نہ چھاں تے ٻیٹھی ہے، نہ ٹھنڈا پاݨی پیندے۔ اہل سنت بھرا میݙے سوچݨ لڳ ڳئے ہوسن، کیوں چھاں تے نہیں ٻیٹھی، کیوں ٹھنڈا پاݨی نہیں پیتا؟ اے کل ہے نا 10 محرم، پرسوں اے 11، 11 دے ݙوپہر ڈھلدے پئے ہن، جݙاں بے پلاݨے اٹھ دی کنڈ اچ ٻہہ کے رسیاں پا کے تے اصغر دے، کیوں امیر بݨ کے یار ماتم ٻیٹھا کردیں؟ آ کھڑی ہے نا مقتل اچ تے ݙٹھس جبریل دے پراں تے جیڑھا سمدا ہا، اڄ او ستا پیا ہا، گرم رہ۔ مرحبا، مرحبا، سارے رلو نا، سارے شامل ہو۔ او ستا پیا ہا گرم ریت تے، بے پلاݨے اٹھ دی کنڈ اچ ٻہہ کے آہدی ہے، پھردی کجھ نہ جو میݙے ہتھ ہن رسیاں چ رجھے ہوئے۔ اتنا تیکوں ݙٹھی ویندی ہاں، توں ستا پئیں گرم ریت تے، سمدا ہاویں جبریل دے پراں تے۔ وعدہ کر کے ویندی پئی ہے اصغر دی اجڑی ماء، جے تک جیساں نہ ٹھنڈا پاݨی پیساں، نہ چھاں تے ٻہساں، جے تک رہیے دھپ تے رہیے، نہ ٹھنڈا۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں، ماتم ویݨ قبول ہووے۔ میرے شیعہ سنی بھائیو، جیڑھا عزادار اڄاں تک نہیں رو سڳا، جھولی ودھا، سطر تیرے حوالے کرداں۔ ایہا توجہ ہئی، جݙاں علی اصغر دی اماں رباب دنیا توں ٹری ہے نا، ملکہ زنجبار، ایں گھر کوں غسل دی ضرورت نہیں۔ اہل بیت جو کم کیتے تیرے میرے سمجھاوݨ کݨ کیتے۔ جݙاں اصغر دی اماں دنیا توں ٹری ہے، فضہ سیݨ آہدی ہے، میں اصغر دی ماں کوں غسل ݙیوݨ لڳی ہاں نا، میں ݙٹھے تے چادر نال۔ اے پردے دے اندر میری ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے۔ ایویں ڳنڈھ ٻدھی ہوئی ہئی۔ دائی آہدی ہے، بلوٹ آلیا، میں سوچے کوئی چاندی ہوسی۔ کیوں امیر بݨ کے سݨدا ٻیٹھیں بابل اوے دی شہادت، کوئی زیور ہوسے، متاں سکینہ دے در ہوون۔ آہدی ہے، مر ونڄاں ہا۔ مخدوم صاحب آہدے، جݙاں میں ڳنڈھ کھولی ہے، نہ چاندی ہئی، نہ زیور ہے، نہ در ہے۔ کیا ہئی؟ اصغر دے پینگھے دیاں ترے لکڑیں دے ٹکڑے ہن، جنہاں کوں ہاں نال لا کے آہدی، اصغر آ، ماں رل ڳئی ہئی۔ مرحبا، مرحبا۔ نوکراں بابا، نوکراں، لکھ واری آکھاں، حوصلے نال سید، لکھ واری آکھاں، عزادارو۔ مک ڳئی تمہید، ہݨ میں مصائب شروع پیا کرداں۔ 1951 زخماں دا زخمی سید، قبضۂ تلوار تے متھا رکھ کے ترے دفعہ آکھس، لوگو، میں غریب ہاں۔ تہاݙی ہائے نکلی ہے، غربت دا ویݨ عرشیاں سݨے، فرشیاں سݨے۔ میکوں غازی دے علم دی قسم ہے، جیویں 6 مہیناں دے بابل ہویج اصغر پینگھے دا وارث چاچا سݨے نا، حیران تھی کے نہ سݨا جے اصغر۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، ایویں کہیں نہیں سݨا۔ اپݨے آپ کوں پینگھے چوں سئیں گھیرا ہے۔ اے ایویں عرقاں دے سہارے تے نا بابا جی ٹرݨا شروع کیتا ہے۔ عرقاں دے سہارے تے ٹر کے نا تسے لب لا کے آہدے، بابا، بابا، میݙے جیندے غریب تاں نہ سݙا۔ تیاری کر یار، جیویں تیری دھرتی تے ویݨ کر کے رووݨ دے، بابا، میکوں چا اکبر دے قاتلاں کول گھن ونڄ، پاݨی ایویں منگاں جیویں ݙاݙی حاکم۔ سبحان اللہ یار، تیݙے سمجھݨ توں صدقے۔ میری سیݨ رباب ٹری، پتر کوں زمین توں چئے، انج ہاں نال لیس۔ اماں فضہ، جی اصغر دی اماں، اماں کائنات دے در تے ونڄ، اکبر دے موت دے مکھے حسین کوں آکھ، ہݨ غریب سݙائی، وت نہ سݙا۔ میݙے پتر کوں چا میدان گھن ونڄ، اڄ میݙا اصغر 9 لکھ توں پاݨی منگدے۔ جیندا لفظ ہووے میں ناں ضرور چینداں۔ بندے ٹر ویندن، لفظ چھوڑ ویندن۔ اللہ درجات بلند فرماوے سلطان الذاکرین بابا سید صابر حسین شاہ صاحب دے۔ بابا انہاں کافی اتھاں حاضریاں ݙتی ہے۔ او پڑھدے رہندے ہن، کائنات دا لڑ ہلدا حسین ݙٹھے، یا علی کر کے اٹھے، ہائے اکبر کر کے جھݨ پیے۔ مرحبا، مرحبا، اے ہݨ رنے، ہݨ ہے کیتی جیویں میں چاہندا ہم۔ حسین تلیاں ٹیک کے اٹھے، خیام دے در تے، اماں کیوں ٻلائی؟ دائی آہدی ہے، میں نہیں سݙا، تیکوں اصغر دی اماں سݙے۔ حالت کیڑھی اصغر دی ماں دی؟ جوانو بزرگو، ماتمیو جے میݙے پاسے ݙیکھے، گھر تک روݨ اشارہ سمجھے، میݙی پنی کھرے تے کوئی خالی نہ جاسی۔ انج پتر کوں ہتھاں تے چائی آندی ہے، دھی کوں انگل نال لائی آندی ہے۔ قریب آئی آہدی ہے، ناراض نہ ہوویں، تیکوں اوکھے ویلے سݙایا میں۔ جئیں ویلے دا غریب سݙائی، میݙا اصغر پینگھے اچ آرام نہیں کریندا۔ اصغر کوں چا میدان گھن ونڄ۔ میݙا اصغر اڄ 9 لکھ توں پاݨی منگدے، لیکن ہک اے ایویں نہ ݙیساں۔ اپݨی ادھ دی بھائیوال بھیݨ عالیہ کوں سݙا۔ میں گواہ بݨاوݨا چاہندی ہاں۔ لفظ سمجھائے جیڑھا ہݨ تک نہیں رو سڳا۔ ایندے ہتھ دے اتے ماتم دی لکیر ہے، او ہتھ ضرور اٹھسی۔ حسین اتھاں ہن جتھ عالیہ مٹی تے ٻیٹھی ہئی۔ بھرا کوں آندا ݙٹھس، تلیاں ٹیک کے اٹھی، آہدی ہے، ایں جو روندا ودے، غازی یاد ہے؟ سید آہدے، نہیں۔ بی بی آہدی ہے، انج جو روندے، اکبر یاد ہے؟ نہیں عالیہ، انج روندے، قاسم یاد ہے؟ بی بی آہدی ہے، روندا کیوں ہے؟ غریب ماتم کر کے آہدے، روندا ایں واسطے ہاں، اکبر دے بعد میکوں اکبر دے قاتلاں مارا ڈھیر ہے۔ جیندے توں اکبر دا پچھا، اوہو مریندا، میں غریب ہاں۔ مرحبا، مرحبا۔ جوانی ماݨے، جوانیاں ماݨے، نوکر ہاں سے بابا مظاہر، لکھ واری آکھاں۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، جیڑھا عزادار بھیجن نہیں رو سڳا۔ آ میکوں اصغر گھن ݙے۔ جݙاں آکھیس نا اصغر گھن ݙے، انہوں اصغر دی اماں پتر کوں ہتھاں تے چائے، دھی کوں انگل نال لیس، بھیݨ بھرا دے کول آ کھڑی، آہدی اے ٻہو مسند تے۔ جݙاں بھیݨ بھرا ٻیٹھے ہن، اصغر کوں چا کے حسین دے ہتھاں تے رکھ کے پئی آہدی، حسین، ہرمل دا تیر ڄاݨے، میݙا صغیر ڄاݨے۔ لفظ سمجھیں چھوٹی اولاد آلیا۔ دھی کوں چا کے عالیہ دی جھولی چ ٻلہائس۔ آہدی ہے، شام ڄاݨے، میݙی معصومہ ڄاݨے۔ یار، اڄ منت دا ݙینہہ نہیں، ہک رات دا مہمان رہ ڳئی۔ کل تاں منتاں حسین دی دھی شمر دیاں کرݨیاں۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، کل دیگر ویلے عالیہ دے پیکے ماݨ مک ونڄݨے۔ چادر لٹی ونڄݨی، علی دیاں دھیاں جنگلاں چ کلیاں رہ ونڄݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ نہ جوڑ جوانی ماݨے، حوصلے نال، گرمی ڈھیر ہے۔ میری ویس شالا پڑھ گھناں، توں سݨ گھنیں۔ رووݨ آلے آ، بی بی آہدی حسین نال یاد رکھ بھائی جنج۔ عالیہ دی جھولی چ معصومہ، حسین دے ہتھاں تے اصغر، رو کے پئی آہدی تیر ڄاݨے، صغیر ڄاݨے، شام ڄاݨے، معصومہ ڄاݨے، اے ایویں جھولی چائی کھڑی ہئی، ایویں ہسی چھنڈکی، آہدی اللہ گواہ راہویں، خالی جھولی گھن کے آئی ہم۔ صدقہ، صدقہ، صدقہ۔ اصغر دی اماں پردے ضرور آئی ٻیٹھی ہوسی، پتر دی مکاݨ جھلݨ۔ عقیدے آلا انساناں رڄ کے اڄ پرسہ ݙے اصغر دی اماں کوں۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، خالی گھن کے آئی ہم۔ خالی گھن کے زوار سے مخدوم صاحب ویندی پئی ہاں۔ الطاف سئیں، باؤ جان سئیں، احمد حسن، جتنے مخدوم صاحبان ٻیٹھے ہو، لفظ اوکھے تے آ ڳیا۔ خالی گھن کے آئی ہم، خالی گھن کے ویندی پئی۔ ہݨ سئیݨ پتر کوں چائے۔ بی بی آہدی، حسین توں ہیں پیو، میں ہاں ماء، اے ہن اکبر دے قاتل۔ متاں تیکوں اتنا طعنہ مار کے آکھن جو ماء توں علیحدہ گھن کے آئے۔ اینج نہ کر، اے میکوں ݙے، میں پتر کوں مکمل سپاہی بݨیندی ہاں۔ جو انہاں کوں پتہ لڳے جو کربلا آلیاں ماواں ہن کون۔ میں انہاں کوں ݙسݨا چاہندی ہاں۔ اے ایویں پتر کوں چائس، خیمے چ آ ٻیٹھی ہے۔ پتر دیاں چوٹیاں دھوائیاں۔ میں پڑھے تے حیران ہو کے سݨے۔ چوٹیاں کس نال دھوئیندیاں؟ ٻول یار۔ پاݨی نال۔ ہر عزادار جوان بزرگ رو کے آہدے غلام بس پاݨی نال، تے پاݨی کݙاں دا بند آ۔ ست دی دیگر ݙسے سیدو۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، پاݨی تاں ہائی کونا۔ چوٹیاں دھوائیاں کیویں نس؟ ان اکھیں تے چا ݙتس ہتھ۔ آہدی ہے، تیر لڳے تساں نہ وسائے۔ ہݨ غریب گھدی ویندے پتر کوں اکبر دے قاتلاں دو پاݨی منگݨ واسطے۔ وس پوو، میݙے اصغر دیاں چوٹیاں پس پوسن۔ اکھیں وسین، چوٹیاں پسین۔ ماء کپڑے دی تلوار بݨا کے پتر دے ہتھ اچ رکھی ہے۔ اے ہݨے شبیہ آسی، چلو میں لفظ سمجھائی ونڄاں، میݙی سئیݨ اصغر کوں ݙو چولے پوائن۔ میں پڑھے، تساں چپ کر کے امیر بݨ کے سݨے۔ کتنے پوائس؟ ݙو چولے۔ وجہ کیا ہئی؟ ہک دا کفن بݨ پوسس، ہک میں اپݨے کول نشانی رکھساں۔ اے تفصیل نال جیں ویلے آسی شبیہ وت میں اوں ویلے جملہ سݨیساں۔ چلو اشارہ تیݙے ذہن اچ آ ڳئے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، پتر دی چھوٹی جئی تحت الحنک ولائیس۔ تحت الحنک ولا کے نا، تسے لب چم کے پئی آہدی، اصغر، جے پاݨی مل پووی، پیویں نہیں۔ میں روایت سمجھا گھدی، ہو سڳدے میکوں اڳے پڑھݨ دی لوڑ نہ پووے، پیویں نہیں۔ اماں کیوں؟ بی بی آہدی ہے، اوئے اکبر دی موت دا مکا ہویا۔ اکبر دے قاتلاں توں تیݙے واسطے پاݨی تیݙے بابے اوکھا منگݨا ہے۔ متاں توں پیویں تے بتول آکھے، تیں پیتا میݙا حسین تسا رہ ڳئے۔ تیں پاݨی نہیں پیوݨا، ماں نال وعدہ کر۔ بس حسین دے ہتھاں تے، ویݨ دے قریب آ ڳیا۔ حسین دے ہتھاں تے پتر سمائس۔ آہدی ہے، حسین توں پیو ہیں، میں ماں ہاں۔ آخر ماں دی حسرت ہوندی ہے۔ میݙا ٻولیاں ٻولے ہا، ایکوں ٹرݨا سکھاواں ہا۔ میکوں رڄ کے لوریاں ݙیواں۔ توں ہیں پیو، میں ہاں ماں، اشارہ سمجھو تے میں ویݨ دے قریب ہاں۔ بی بی آہدی ہے، اینج نچا۔ امامت آلا حکم ݙیو، میں کھڑساں قنات دے در تے۔ تساں پتر کوں چواہے اینج۔ تہاݙی ہوسی سئیں کنڈ، میݙا ہوسی منہ۔ میں فوجاں چوں پتر دا منہ ݙیدھی رہساں۔ جیندا لفظ ہووے ناں ضرور چا، اللہ درجات بلند فرماوے علامہ نسیم عباس رضوی صاحب دے۔ انہاں قصر عالیہ ساݙے بکھر اچ روایت پڑھی تے مجلس مک ڳئی ہئی۔ انہاں ماتم کر کے آکھا، شیعو، جݙاں حسین اصغر کوں میدان اچ گھن کے آئے نا، اصغر تے پیاس کتنی طاری ہئی۔ انہاں آکھیا، اتنی طاری ہئی، منہ بند کریا تاں کھول نہیں سڳدا۔ مرحبا، مرحبا۔ ماتم کر یار، ماتم کر، تیݙے مذہب نوکراں زوار۔ لکھ واری آکھاں، منہ بند کرے ہا تاں کھول نہیں سڳدا، منہ کھولے ہا تاں بند نہیں کر سڳدا۔ حسین میدان اچ ہے، 9 لکھ دی نگاہ پئی۔ عمر ابن سعد آہدے کوئی نہیں سی رہ ڳیا۔ قرآن میلا گھدی آندے۔ سید آہدے قرآن نہیں، میرا ناطق قرآن ہے۔ کیوں گھنے؟ سید آہدے میݙا اصغر تسے۔ طعنہ مار کے آہدے پیاس آپ کوں لڳی ہئی، ناں پتر دا کردے۔ سید آہدے ظالمو، جس پیو دے اکبر جیہے سوہݨے پتر تسے دنیا توں ٹرن، او ماتمیو پیو پاݨی پیندن، اتنے تک پاݨی نہ ݙیسوں جتنے تک تیݙا اصغر پاݨی نہ منگے۔ پتر کوں انج غریب چائی کھڑا، جھکدا جھکدا بلوٹ آلیا جھکدا، غریب اصغر دا منہ چمے، منہ چم کے تے اچا ویݨ کر کے کھڑے آہدن، اصغر، اصغر، منگ پاݨی۔ آہدے بابا میکوں کربلا دی گرم ریت تے سماؤ، پاݨی ایویں منگاں جیویں ݙاݙی زہرا حق منگے۔ آہدے بابا اے او مسلمان ہن جنہاں تہاݙی ماء زہرا توں گواہ منگے نا۔ بابا میں گواہ بݨاوݨا چاہنداں۔ اللہ گواہ ہے، شیعہ سنی بھرا، اصغر دا آکھݨا، سڄے ہتھ نال حسین عبا لہائی ہے۔ بلوٹ آلیا، تیرے ماتم دی قسم ہے، کربلا دی گرم زمین تے وچھائی ہے۔ علی اصغر دی آواز آندی ہے، بابا کربلا دی گرم زمین ٹھنڈی کیوں ہے؟ تہاݙی ہائے نکلی، حوصلے نال جوانی ماݨے، غریب آہدے ٹھنڈی نہیں ہے۔ اصغر تیݙے بابے دی عبا ہے۔ آہدے بابا عبا کڈھ لے۔ سید آہدے عبا کیویں کڈھاں؟ کل نبی میرا امتحان ݙیکھݨ آئے کھڑے۔ علی اصغر دی آواز آندی ہے، بابا او نبی وی ہن جنہاں اکھیں تے پٹی ٻدھی ہئی ہے۔ کیوں شرما کے 9 محرم کوں ٻیٹھا ماتم کردے؟ شبیر دی آواز پئی آندی ہے، سر چا کے ݙیکھ، آدم نال حوا ہے، عیش نال ادریس ہے، کلثوم موسیٰ دے نال ہے، دینا یوسف دے نال ہے، او ویکھ نال نانا محمد ہئی، نال ݙاݙی بتول ہئی، چاچا حسن ہئی، ݙاݙا علی ہئی۔ علی اصغر آہدے بابا، ݙاݙی اوہے جیندے وال کھلے ہوئے، جیڑھی آہدی ہے میں بقیہ رہواں کربلا۔ مرحبا، مرحبا۔ نوکر، نوکر میرا، نوکر سئیں لکھ واری آکھاں، سارے شامل ہو، جھولی ودھا۔ جنہاں نال تیری دھرتی کوں پیار ہے۔ آہدے بابا عبا کڈھ لے۔ بابا میں پاݨی منگداں، منت پیا کرداں، ہتھ جوڑی کھڑاں۔ او پردے دے اندر میری اماں سیݨی سیدزادیاں جتنیاں ٻیٹھیاں، او میری اماواں بھیݨاں، ہتھ جوڑی کھڑاں، 9 محرم ہے، منت پیا کرداں۔ میں اے وی کݙاہیں نہیں آکھا جو پتر کوں مٹی تے سماوے۔ میں منت پیا کرداں، 6 یا 7 ماہ دا پتر جھولی چ ہووی، جئیں ماں مخدوم سے منتاں نال منگا ہووے، ماں مٹی تے نہیں سمیندی۔ مٹی تے نہ سماویں، جھولی چ گھن ٻاہویں، جے تک میں اصغر پڑھایا۔ او میریاں ماواں بھیݨاں، پتر نال پیار نہ کرائے، متاں پیار کرے رباب اتنا کہ تو پیار کر، میری جھولی اجڑ ڳئی ہئی۔ سارے سر دا ماتم، جیڑھی آہدی ہے میری حسرت ہئی، میں لوریاں ݙیواں ہا۔ آواز آندی ہے میری حسرت ہئی، میں پتر نوں ٹرݨا سکھاواں۔ اے مجلس ہے یا کربلا ہے؟ نوکراں، نوکراں، بابا لکھ واری آکھاں، زندگی دا کوئی پتہ نہیں۔ رکی واسطے ڳیاں۔ اہل سنت بھراواں کوں سمجھ آوے۔ اڄ جیڑھیاں جھولیاں خالیاں گھن کے آئن، بھر کے جاون۔ اڄ باب الحوائج دی شہادت دے وارثے۔ خان دی جھولی ودھاؤ وے، تہاݙے حوالے پیا کرداں۔ سنی ایں تاں صحابہ دی عظمت دے واسطے، شیعہ ایں تاں علی دی ولایت دے واسطے۔ مینوں ٻول کے جواب ݙیو، جتنے اولاد دے پیو، 6 مہیناں دا ٻچہ کتنا پاݨی پیندے؟ ٻول یار، کتنا پاݨی پیندے؟ میں اکھاں نال ویکھیا، بزرگ اشارہ کردن، ماتمی کردے ٻیٹھن، آہدن ماں ٻچے کوں جھولی چ لے ٻاہندی ہے، پیالے چ پاݨی چا بھریندی ہے۔ کیوں شرما کے ماتم پئے کردے ہو جوانو؟ پیالے چ ݙو انگلاں تر کریندی ہے، لباں تے لیندی ہے، بلوٹ آلیا پیاس مک ویندی ہے۔ اصغر آہدے بابا عبا کڈھ، میں پاݨی منگداں۔ جوان کوں حوصلہ ݙیے۔ حسین عبا کڈھی، اصغر دے تسے لب ہلے۔ علی اصغر دی آواز آندی ہے، مسلمان۔ مسلمانو، میں ݙساں، میݙا بابا سجے، میݙا علم تے حد اصغر دا پاݨی منگݨا، حیواناں دیاں گولیاں زمین تے لڳیاں۔ تیر آلاں دے ہتھوں تیر ڈھٹھے، نیزے آلاں دے ہتھوں نیزے ڈھٹھے۔ عمر ابن سعد آہدے، حرمیلہ، میں جتی ہوئی جنگ پیا ہردا، جتنا جلدی ہو سڳدا ای اصغر نوں پاݨی پلا۔ آہدے، میں 1000 تیر انداز دا استاد، حوصلہ کرے۔ آہدے، ظالما، جتنی زر دولت جاگیر آکھ میں لکھ ݙینا۔ لایا قرآن میرے سر تے رکھا، جاگیراں دا لالچ ہے۔ اکھاں نال پڑھے مخدوم صاحب، جلدی دے نال او بلوٹ آلیا حرمل خیمے جائے۔ نوکر دے پاسے ݙیکھ کے آہدے، اتنی شراب پلا، اصغر اکبر نظر آئے۔ ایں ظالم شراب پیتی ہے، رباب در تے آئی ہے، رو رو کے ٻیٹھی آہدی ہے، جنگ ہوندی ہے نال او جواناں دے معصوم تے شیر، ترجمانی میݙا ناں کرشتے نال سیداں دے ہک تیر۔ حوصلہ، حوصلہ۔ مخدوم صاحب، جیڑھی حالت بݨ ڳئی ہے، انہاں اڳلیاں روایتاں مینوں نہیں پڑھݨ ݙیوݨیاں۔ نوکراں، نوکراں، زوار صاحب گرمی ڈھیر ہے۔ چلو روایت پرو پڑھ ݙینا۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ اڄ مرداں تاں مر جاں، جنہاں سیداں کوں ڳل لا کے مکاݨا ݙیوݨی ہے۔ اڄ جتنے امتی آئے ہو، سیداں کوں اڄ رڄ کے پرسہ ݙیوے۔ کل دیگر ویلے زینب دے پیکے ٻال مک ونڄݨے، علی دیاں دھیاں جنگلاں چ اڄڑ ونڄݨے۔ اللہ گواہ آہدے، جلدی کر اصغر نوں پاݨی پلا۔ ایں تیر کمان چائے، اے پردے دے اندر میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی صدر ہے۔ جوانی ماݨے تیرے ماتم دی قسم ہے۔ اللہ گواہ ہے، تیر کوں چھک ݙیندے، تیر ڈھہہ پوندے۔ تریجھے دفعہ چھک ݙتی ہے، تیر ڈھٹھے۔ عمر ابن سعد آہدے، حرمیلہ، توں تاں وݙا تیر انداز ہے، تیر کیوں ڈھہہ پوندے؟ آہدے، جاگیراں دا کر ݙتے، میݙے نیڑے آ۔ جݙاں تیر کوں چھک ݙیندا، قنات دے اندروں ماء ہے یا بھیݨ ہے، قنات ݙلا ݙلا کے آہدی ہے، جھل جھل مار، میݙا دماغ مار۔ سارے سر دا ماتم آہدی ہے، جھل جھل مار، میں لوریاں۔ حوصلہ بزرگ، حوصلہ۔ نوکر ہاں سوار، نوکر ہاں سئیں۔ رواوݨ مقصد ہے، مارݨ مقصد نہیں۔ مہربانی بھائی جان، تھوڑا تھوڑا ساتھ ݙیندا۔ میں اڳلیاں روایتاں مکمل کر گھناں۔ رووݨ آلیا، بھائی جان، نبی دی حدیث ہے سئیں، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، نبی دی حدیث ہے۔ جݙاں انسان دا دل کمزور ہووݨ لڳے، سورت یاسین پڑھو تاں نبی دی حدیث ہے، دل مضبوط ہوندے۔ ہک سپاہی ڳل سݨیے، قریب آ کے آہدے، سورت یاسین پڑھ کے مار۔ جنہاں کوں میری فضائل آلی ڳل ہے، یار کیوں شرما کے ماتم کیتے؟ ہتھ سر تے لیا، جݙاں آکھے یاسین پڑھ کے مار۔ ایں سورت یاسین پڑھیے، رباب خیمے چ آئی ہے، تبرکات آلی صندوق دا در کھولے، تیر کمان چائے قنات دے در تے آئی ہے۔ سارا پنڈال سر دا ماتم میدان دو شست جمائی ہے۔ فضہ دی دید پئی آہدی ہے، زینب جلدی آ، رباب جنگ پئی کردی ہے۔ رباب آہدی اچانک کربلا دی نگری ہلی ہے۔ مڑ کے ݙٹھے، او بھڄدی آندی ہئی، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ آہدی تیر نہ چلا، حوصلہ، ہتھ پکڑو۔ متاں کوئی بابا جوان مر جاوے۔ نوکراں، نوکراں بابا لکھ واری آکھاں، تیر نہ چلا، عورتاں تے جہاد واجب ہوندا۔ روایت سݨے، گھر تک یاد رہوݨے، روایت سݨے۔ بلوچ آلیا، میݙا اکبر نہ لاہوے ہا، بھائی جان غازی نہ لاہوے ہا، پتر پیارا ای، میں معجز نو ماء پیو دی دھی ہاں۔ آکھے تاں حسین دے ہتھاں توں اصغر منگا ݙیندی ہاں۔ زوار صاحب، تہاݙی حالت اوکھی بݨ ڳئی ہے۔ ایویں پڑھدا رہنا چاچا جی، قدماں تے ہتھ رباب رکھ کے آہدی، عالیہ، لکھ اصغر ہوون تیرے حسین توں قربان کراں۔ عالیہ دی آواز آندی ہے، جنگ کیوں پئی کردی ہاویں؟ آہدی ہے، اتنا ڄاݨدی ہاں، ایندا اصغر نشانہ نہیں، حسین ہے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، ٻول، تیری آواز اصغر سݨدی ہے۔ ٻولݨ دا نام ہے رباب۔ آہدی، اصغر آ، تیر حسین کوں لڳ ڳیا، میں ماء نہ بݨساں۔ ماء دا ویݨ سݨے، بابے دے ہتھاں تے تڑپے۔ اصغر رو کے آہدے، پاݨی میں منگیا ہے، تہاݙا مجرم میں آں، بے جرم چن، زہرا دا رکھ شیخ سہی۔ حوصلہ۔ ٻلہا گھنو بھئی، ٻلہا گھنو۔ اچھا، جتنے ماتمی ماتم تے جڑ ڳئے ہو، وت ہتھ سر تے لایا۔ ݙوجھے ویݨ اصغر ایہو جیہاں کیتے، زینب مٹی تے چھݨی ہے۔ اصغر رو کے آہدے، ایکوں نہ مارو، اڳے مک ڳیا ہے پتراں دیاں لاشاں چا کے، ایکوں نہ مارو۔ پڑھاں یا چھوڑاں؟ ݙیو، ݙیو مخدومو اجازت۔ پڑھاں چا بھائی جان، ہے اجازت ماں دی جیڑھا اڄاں تک نوکر ہاں۔ چلو زندگی دا کوئی پتہ نہیں، اے تاں کربلا جیسی روحانیت دا ماحول بݨ ڳئے۔ مخدوم صاحب، متاں کوئی جوان مر جاوے، بس میں مہر آلا ویݨ کرداں، تہاݙی حالت میرے توں برداشت نہیں تھیندی۔ ایں ظالم تیر مارے، تیر اصغر دے ڳل اچ لڳے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، ہوندی اوکھی موت ناداناں دی، جیڑھے ٻول نہ ڄاݨن ٻولی، او در در ݙیہدے ماواں دو، جݙاں جند آرا۔ اڄ میں اصغر پورا پڑھداں، جو اڄ میکوں آکھا وے ساݙی آخری 9 محرم دی مجلس، کل شہادت دی ہوسی۔ اڄ اصغر پورا سݨا، بس سݨ۔ کٹھے ہوئے پتر کوں حسین چائے، جنہاں کوں تاریخ نال پیار ہے، کٹھے ہوئے پتر کوں پیو چائے، انج ڳلا لٹکا ہوئے۔ حوصلہ کر کے روایت سمجھیں، بلوٹ آلیا مر کسے نہیں ڄاݨا، کائنات دے در تے ہیں، کائنات دی جو میکوں پیو ݙکھا، جئیں پتر دی قبر بݨائی ہووے۔ ٻول، ہے پیو کائنات اچ؟ سنی ہیں تاں صحابہ دی عظمت دا واسطہ ای، شیعہ ہیں تاں علی دی ولایت دا واسطہ ای۔ حسین رباب دے چہرے تے موت دی زردی ݙٹھی ہے۔ اتھائیں بابے اٹھتی آلے دا میکوں ویݨ یاد آ ڳئے۔ آہدن پتر کوں چا میں قبر بݨینداں، قبر دا نام ہے رباب، مٹی تے چھݨیے، رو رو کے کھڑی آہدی ہے، توں بانی آں، او شریعت دا نہیں جرات جو میں سمجھاواں، نہیں پیو دفنیندے پتراں کوں، نہیں لاشاں چیں۔ ہݨ شبیہ تیار رکھسو سید، میں آکھساں تاں وت آہستہ آہستہ لائی آسو، تساں رستہ ݙیسو، بندہ کوئی نہ اٹھیسی۔ میکوں ݙو روایتاں پڑھݨ ݙیو، سیدزادہ شبیہ ہولے ہولے گھنسو۔ میں تہاݙے تے سوال کرداں، پیو جو دفن کیتے، مسلماناں سمݨ ݙتا ہے؟ میݙو ݙیکھ تے اصغر دی شہادت دے واسطے ٻولو، مسلماناں سمݨ ݙتا ہے؟ پیو دفن کیویں کیتے؟ میں تاں روایت نہ پیا پڑھدا جو تہاݙی حالت ویکھ کے بھائی جان قبر تلوار نال بݨائی، اصغر کوں سمائے۔ ہݨ ماتم کرݨی ݙیکھے، سڄے حسین ٻہہ ڳئے، کھٻے ماء ٻہہ رہ ڳئی ہے، ریت ݙیوݨی شروع کیتی ہے۔ شکم تے ریت آئی ہے، رباب ہتھ چا ٻدھن۔ آہدی ہے، توں ڄاݨ تیݙا اصغر ڄاݨے۔ 9 محرم علم تے ہتھ رکھی کھڑا۔ غریب ریت ݙیندا ہے، ݙیندا ہے، بلوٹھ آلیا۔ جݙاں جگر تے ریت آئی ہے، حسین صبر اچ ریہے۔ جݙاں چہرہ ہے جیݙا صابرہ، حسین کنڈ کیتی ہے۔ ݙو ہتھ کنڈ ݙین سیدہ دے کان ہے۔ آواز آندی، آوݨ ݙے، میں زہرا ہاں۔ او ݙاݙیاں کوں پوترے بڑے پیارے۔ ہݨ بھائی جان شبیہاں لایا سو، او چولے لایا او، پاݨی وی آندا پئے، تساں رستہ ݙیسو چا، میکوں ممبر دی ذات دی قسم ہے، تساں میݙا ݙکھائے، ہݨ ٻول کے میکوں جواب ݙے، جے گھر تکراوݨی، میکوں ممبر دی ذات دی قسم ہے، پیو جو دفن کیتا ہے، مسلماناں سمݨ ݙتا ہے؟ ٻولو یار، تساں میݙا ݙکھائے، شبیہ آ ویسی، تساں میݙا ݙکھائے، پیو دفن جو کیتا ہے، مسلماناں سمݨ ݙتا ہے؟ سارے ٻولیسو تاں میں روایت پڑھساں۔ پڑھاں چا بھائی جان، ہتھ رکھدے ہو کریسو ماتم۔ مسلماناں سمݨ ݙتے؟ کوئی نہیں سمݨ ݙتا۔ 11 محرم دا ݙینہہ چڑھے، سر سانگ تے سوار ہوئے، 71 سر سانگ تے ہا۔ عمر ابن سعد آہدے شمر 72 شہید ہا، 71 کیوں ہے؟ ہک ظالم آہدے میں ݙٹھا ہے، 10 محرم دی دیگر لے حسین اصغر دی قبر ٻیٹھا بݨیندا ہا۔ آہدے جلدی کرو، 120 گھوڑے سوار منگا، انہاں دے ہتھ اچ نیزے ݙیو، انہاں قطار بݨائی ہے، رباب ٻوہے تے آئی ہے، نیزے زمین اچ مارݨے شروع کیتے۔ سارے ہتھ رکھدے ہو سر دا ماتم، نیزے زمین اچ نہیں، ماں دے جگر تے پئے لڳدے نا۔ جوان دے ہتھ پکڑے، ہک حرامی نیزہ مارے، کلھا نیزہ نہیں آیا، اصغر نال لڳا ہے۔ ماں ݙیہدی پئی ہئی، زلفاں چ ہتھ پا تے خنجر دے نال سر جدا کیتے۔ رباب رو کے آہدی ہے، پیا فجر دا تارا چڑھسی، اصغر پئے مرغ ٻولیسن ٻولی ماں مول مدا۔ ہݨ میݙے پاسے ویکھیں، ݙو چولے ہن، اے سفید اے، اے لال اے۔ ایہو راتی رباب اٹھی ٻاہوے ہا، چولے چا کے آہدی اے، پیا فجر دا تارا او چڑھسی، اصغر پئے مرغ ٻولیسن ٻولی ماں مول مطابق۔ جنہاں شبیہاں دا تیکوں انتظار ہا، جݙاں بھیݨیں بھرا دی لاش تے آندیاں ہن، بھیݨیں بھرا کوں آہدیاں ہن، اٹھی بھیݨیں پاݨی گھن آئن۔ اے سارے ویکھو پاݨی گھن کے آئی ہے۔ رو رو کے آہدی ہے، توں سم بوکو لو بھراواں دے، شالا تھیونی ویر نصیب میں شام دی قید۔ ماتم اصغر۔ ہک ویݨ پڑھاں چا، جتنے ماتمی ٻیٹھے ہو، 11 محرم کوں بھیݨ آئی ہے اصغر دی لاش تے۔ بھیݨیں بھرا کوں لوریاں ݙیندیاں ہن۔ بھیݨ جیڑھی بھرا نال ڳل کیتی ہے، ڳل کراں ہتھ رکھدے ہو کریسو ماتم۔ رو رو کے کھڑی آہدی ہے، مسافر بھیݨ اڄڑی دا اخیری ہئی، سلام اصغر میں قیدݨ بے وطن جو ہاں ٹری ویندی ہاں شام اصغر۔ اشارہ سمجھے، اے رباب اصغر چائے، حسین دے سیدزادہ سینے تے رکھے۔ بلوٹ آلے آہدی ہے، سردار نوکر وصیت کرݨی ہے، جیڑھا گھر تک رووݨا ہے، حسین دی رڳاں چ آواز آئی۔ فرمایا، کیڑھی وصیت؟ رباب جھݨیے، رو کے آہدی ہے، سوا ماواں تے بھیݨاں دے کلیاں ٻال نئیں سمدے، سماویں سینے نال ایکوں، راتیں ݙردے میݙا اصغر۔ سارے سر دا ماتم، جیڑھی آہدی ہئی پیا فجر دا تارا چڑھسی اصغر۔